اے نچیگار کہ ایشی ءَ مارا کشت ایر کو، تو بیئیں مردے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا ایری۔ اچھا، دعوت کائے گو نا؟ آؤ، دعوت رہا گو، سجے روچے ادا مارا ڈالاں کشت۔ کجا روگا ابا؟ کجا ورگا چی تو؟ کو دعوت ہے۔ اے دعوت وڑا وچاری، اے کو دعوت وڑا یا۔ برو ابا تو با، اے دعوت وڑا وچاری، شو بیگا جوڑا میں کو دیاں۔ دعوت۔ ترا برانو، واہ مکان، واہ کان، واہ اینو۔ دعوت، دعوت، اڑے تو کو دیاں بازار من۔ نو دعوت بر۔ بیگا دعوت کتی۔ ما وا بازار بے نیت کہ نو ما زانے بوچک ٹیلر کجام کرا۔ ارے مردم دوست۔ بی ما بی آئے گا دا گرونے پاسوا۔ دی چنچانی مارا جتا بی ما دا پا دونے ڈاکٹر جند نے ما بی سک بزگ بوتگاں۔ ہمو صبر۔ وعلیکم السلام بی۔ اے ٹیلر کجام کرا؟ گڈو چے گونڈو جوڑے گدے۔ اچھا، اچھا، کپڑا دوچے ناکو۔ ہاں، ادا تو برو نا، رائٹا، رژنامے ٹیلرے استیں۔ بہترین سلائی، بہترین۔ ہاں، ہاں، ہمی سائٹا، ہمی سائٹا۔ شر، شر، شر۔ ہلو، ہلو، یہ ناکو یا گنڈوی گونتی ٹیلر دوستی کو ما رژن نام گے۔ مرچی ما کوراک دربارا رواں، بے بلا دوریں گمانی، گنگے پریاتی براں۔ بے بلا دوریں گمانی، گنگے پریاتی۔ بیا، بیا، بیا۔ سنبھال کتا وے بوکے لگت متا، ما بازار بے نیت کہ مارا دوتی گاڑی لگت متا۔ اے جنا مے بھی گوشت بارے چارے نہیں۔ پکا مے بھی۔ منی دلامیشی جندے۔ بے بڑے تو کا رویں چارے نہیں۔ بیا، بیا، بیا۔ چمپلاں کش۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا ناکو، بیا، بیا۔ جوڑ وشے، ڈڈے، برابر ہے؟ برابر ہے، ٹیٹے۔ بیا، منند، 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 بیا، بیا۔ ہاں، واجہ، رژن دوچکار کجا ہمیشیں؟ جی واجہ، ہمیشیں۔ امل، ناکو واسطہ چائے آپ بیار گو۔ ناکو تو حال ہمیں چونیں گزورے بارے؟ واجہ منی جندہ گزورے نہیں، بچ گزوری، بچے واسطہ۔ بچا گد بچار۔ چارانکا، چارانکا۔ چہ بینگ اینا نزورے، ہدای ثواب بچار۔ ہمیشہ سجیں گد ہمیشہ دلے وڑا بچار۔ چارانکا، چارانکا، واجہ۔ ادا بچا۔ چنی گد، ادا بچا۔ بچا، بچا، دکان تی وتی ہیں۔ دلے وڑا بچار۔ بیا، بیا، بچارانکا، بچارانکا۔ اے واجہ چنی گداں؟ ناکو اسپیتیں کاٹنا۔ ہاں، تو زانا سالونکے؟ اسپیتیں کاٹن گورا کنے؟ تو سالونک نئے، واجہ اے کاٹنی مردے نئے۔ بزاں تو کاٹنے وڑائیں۔ دلیتے انچی گدے مارا بدے کہ مردم وارو گیگ بی بی۔ گد دگہ وڑ وڑیں ہستیں۔ بچاری تو دوست بکن۔ دگہ گدے بچار۔ رژن دوچکار گدجا، شرتریں دوچ ءِ مستریں بنجا۔ مئے گورا وڑ وڑیں گد شمارا چہ آدگہ جاہاں کم ءُ شریں نہاداں دست کپنت۔ گدانی دوچگ ءِ واستہ ہم شمارا دگہ جاہاں تچ ءُ تاگ نہ لوٹیت۔ شمئے گد ہم جوانیں وڑے ءَ شمئے دل ءِ تب ءَ دوچگ بنت۔ ہدابند نثار احمد، رابطہ نمبر 03172995188، یو بی بلوچ 03308483184۔ مئے ڈس ءُ نشان نزد اسلم شاہ مارکیٹ، پسنی۔